نشتر نہ نکھڑوں، اڳے او وی شام کوں نکھڑیا۔ ساہ ڄلدے نبھاوے نئیں ڄلدے، میکوں نال رلئی ڄل میں ڄلداں۔ میݙیاں تیاریاں ساریاں تھیاں پیاں ہن، فی الحال رلئی ڄل میں ڄلداں۔ میݙی کوئی شے کار چ کھڑݨی ہے، میݙی لاش کھڑئی ڄل میں ڄلداں۔ میکوں ہتھ پا اشتر نانے توں، میکوں پیریں پئی ڄل میں ڄلداں۔ ہک تاڑی تے مار چھوڑو یار۔ واہ واہ۔ اور مہربانی سامعین۔ ایویں لڳدا پئے کہ صدر دین دی دھرتی جیویں موسیقی دا پروگرام نہ تھیندا پیا ہووے۔ اگر اتھاں بکھر تے میانوالی دا فنکار ہووے ہا تے تہاݙے کھیسے ایں ویلے جیڑھا خوار ہوون ہا۔ اے اپݨے علاقے دے فنکار ٻیٹھن تھے، یا حوصلہ افزائی ہے، محبتاں ہن تہاݙیاں۔ ساݙے قابل احترام بھائی۔ تاڑی وی سوچ کے مریندے ٻیٹھے ہو۔ ٹک ٹکا دی تاڑیاں ونڈو، ٹک ٹکا دی۔ کمال ہے۔ ساݙے قابل احترام بھائی شہزاد خان مسرانی، محمد سہیل خان ڈنگوانی، بلال خان مسرانی، سانول خان، سعید خان، عمران خان مسرانی، آصف خان مسرانی، ساݙے دوستاں دا فرمائشی گیت۔ حاتم دا دعویدار ہا، ݙس پئی سخا لازے دے وچ۔ حاتم دا دعویدار ہا، ݙس پئی سخا لازے دے وچ۔ حاتم دا دعویدار ہا، ݙس پئی سخا لازے دے وچ۔ گھر توں ڳیا کسا کسا، گھر ہک۔